الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس لا الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ما شاء الله. اللهم صل على محمد وآل محمد. الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب من شر نفثات في العقد من شر حاسد إذا حسد. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم افضل ہے کل جہاں میں کرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا. اقبال کی تھی حکومت بس یزید کی صدیہ حسین کی زمانہ حسین آگے جنت میں کھڑی دیکھ رہی ہے زہرا کون کون آتا ہے میرے لال کو پرسا دے. واہ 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 ماشاء اللہ.